دیگه رستیم طرف کوی هفت‌تیر. اینه دوستا، ری آمدیم رسیدیم دیگه، د ری ال موریم طرف کوی هفت‌تیر دیگه. تقریبا راه زیاد بودک دیگه، منی تاکسی که آمدیم دیگه رسیدیم طرف کوی هفت‌تیر. یک داستان بسیار مشهور داره کوی هفت‌تیر. دلیل چیز خاطر چیز که هفت‌تیر موشه خبر ندارم، بسیار یک داستان مشهور داره، آدم باید گوش کنه، بخوانه دیگه. بسیار جای معروف هسته دیگه. شما ویدیو از مور سیل کن که سیل کده بورین دیگه، بسیار جای خوبصورت هسته دیگه. بوریم سیل کنیم که چطور هسته. دوستا، اینمی رای کوی هفت‌تیر استه، هفت‌تیر. دیگه بوریم طرف بال، دیگه خبر نیم چقس رایه. شاید نیم گینچه، 1 گینچه یا 2 گینچه برسیم. اینجی یک زوم مونم، آدما سیل کنین، اونجا رهی هستیم. بلی اونو که برسیم، د خیال ما دیگه پوره شهر معلوم موشه، پوره شهر مشهد. دیگه مو موریم، شمو ویدیو از مور سیل کده بورین. انشاءالله که خوش شم بایه ازی ویدیو. رای ازی فول رای چهل زینه وریه دیگه. د منی کویته هر کس که د مری آباد رای چهل زینه ره بال شده دیگه، اونمو تر بای ساید بال بوریم دیگه تا که برسیم. مقصد رای شی بسیار خوب شی استه دیگه. اینه دوستا، دیگه طرف بال رهی استیم. دیگه رایش دور است، شاید تقریبا 1 تا 1.5 گینچه راه باشه. این راه روش منین، اینی قس رایش ما آمدوم دیگه، باز یکم رایش هم منده دیگه، امی تر بوریم. ایران آب و هوایش یکم گرم است، اوش منین که یکم چیزا شدم دیگه، براون شدم. تازه که آمده بودیم یکم سفید بودیم دیگه، پس براون شدیم از خاطر گرمی دیگه. دوستا، جایشم خالی. اینجی بسیار خوبصورت است. ما تا بالم د پوره جایش نرسیدم، بازم اوش منین تقریبا پوره شهر مشهد معلوم موشه دیگه. که شاو شونه باز ازو کده خوب شی موشه، چه پوره شهر لایتینگه. پس پشت مه سیل می‌تنین دیگه تمام شم دیگه. خیر، تا بال بال رفته موریم، بس شما را از بالم منظره شهر مشهد را نشان میدیم. دوستا، ما رسیدم دیگه، بچه بس منده دیگه. اینه اوش منین تقریبا د بال استم، یکم منده که د بالای کو برسم دیگه. اونه می دیگه بس منده دیگه. اوش منین که در مایه، شهر هم اوش بیتین پشت ما چطور خوب شی معلوم موشه دیگه. شما انجوای کنین ازی منظره. ما یک لحظه مندگی را راست نم، باز از بال ویدیو را کنتینیو مینم. اینی مس دوستا منظره مشهد دیگه، کوی هفت‌تیر موگه امی ره دیگه. اینی بودک منظره مشهد. دوستای نازنین، اینی کوی هفت‌تیر بودک دیگه. از تمام د بالاترین نقطه‌ش قرار داریم فعلا دیگه. دم دم شام استه دیگه. اوش منین منظره را، بسیار یک منظره خاص داره دیگه. هر کس که نبودک جایش خالی دیگه. امید مونم که از این ویدیو از ما از این منظره خوش آمده باشه. بسیار بسیار یک منظره نایس. میشه. دیگه خداییش یک منظره خوب بودک. دوستای نازنین، دوستای گل، دیگه اینال دم دمی شام شده، وقت اذان استه. دیگه مو د بلی کوی هفت‌تیر استیم. پس گوش کدین که تمام شهر مشهد معلوم میشه. دیگه امشو هم که استه امو آخرنه شو استه که د مشهد استیم. دیگه صبح امام رضا ره یک زیارت کده، پس صبح شو بخیر روانگی است طرف تهران. دیگه منی ترین موریم. دیگه شمو امی تر قد از مو باشین، ویدیو وار سیل کده بورین. دیگه ده هر کجا که استین، دیگه اگر شو است شو شم خوش، اگر روز است روز خوب داشته باشین. دیگه سرفراز کامیاب باشین. ای ویدیو ره مه اینجی خلاص مونم، تا دیگه ویدیو ره انشاءالله باز اوش مونیم. دیگه اللهم صل علی محمد و آل محمد. وقت اذان است.